السلام علیکم ورحمۃ اللہ۔ نماز ءَ چہ پیسر زبان ءَ گوں نیت کنگ نماز ءِ واسطہ۔ بازیں مردم اے چیز ءَ فرض سمجھی کہ نماز ءَ چہ پیسر زبان ءَ گوں نیت کنگ فرض ہے اور ضروری ہے۔ اور نماز ءِ واسطہ زبانی الفاظ ءَ گوں نیت کنگ بدعت ہے۔ چیا کہ اے عمل ہچ حدیثاں چہ ثابت نہیں۔ اور ابن تیمیہ رحمہ اللہ فرمائنی گوشی زبان ءَ گوں نیت کنگ بدعت ہے۔ اور ہما عمل نبی صلی اللہ علیہ وسلم نہ کتا، آئی ءَ ما شما کنے گڑا آ بدعت بی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، گوشی، "من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔" نبی صلی اللہ علیہ وسلم گوشی، ہما کار کہ ما نہ کتا، آئی ءَ شما کنے تا، آ کار رد کنگ بی۔ امام مالک و امام احمد رحمہ اللہ تعالی اشانی ساتھیانی کرا بھی اے عمل بدعت ہے۔ ابن قیم رحمہ اللہ تعالی گوشی، نیت جو استے دل ءِ ارادہ نام ہے، اشی ءَ زبان ءَ گوں ہچ کار نہیں۔ و حنفی علماء ابن عابدین، مولا علی قاری، شری انور شاہ کشمیری اور امام حمام رحمہ اللہ تعالی اشانی کرا بھی اے عمل بدعت ہے۔ و پاکستان و انڈیا پیمیں ملکا ترا نماز واسطہ نیت کنگے الفاظ کلی ترا اردو ءِ توکا ملنا۔ اگاں نبی صلی اللہ علیہ وسلم نیت کنگے الفاظ مارا بگوشتے گڑا عربی ءِ توکا بیتگے تاں۔ ترا عربی ءِ توکا ہچ جاگہ نہ ملنا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشی، "انما الاعمال بالنیہ"، گوشی تی اعمالانی دار و مدار نیتانی سرے۔ تو خالی نماز انا، ہرچ عملے استے آئی دار و مدار نیتانی سرے، اور نیت دل ءِ ارادہ نام ہے۔ اللہ سبحانہ و تعالی مارا اور شمارا دین صحیح سمجھگے توفیق بداں اور چشیں بدعتا چی ببچائنی۔ وجزاکم اللہ خیر۔